ሰላምታና ተቀበሉ። እዚ ዝኸበርኩም ተኸታተልትና ከም ወትሩ ንሎም ዝበልናዮ ዜናታት ስፖርት ሒዝና ቀሪብና ኣለና። ፈለማ ኣርእስታቱ፣ ፌደሬሽን ኩዕሶ እግሪ እስጳኛ ንኤርኒካ ናብ ስራሕ መሊስዎ። ቸልሲን ማንቸስተር ሲቲን ቀዳም ዘካይድኦ ፀወታ ካብ ጌንኡ ዜናታት ዘስርሕ ግጥም። ሃዛርድ መንእስያ ቸልሲ ክዕወት እዮም ኢሉ። ፖግባ ልቡ ካብ ናብ እስጳኛ ናብ ኢጣልያ ተጠውያ ይበሃል ኣሎ። ነይማር ሓድሽ ኮንትራት ፒኤስጂ ነፂጉ። ብሕማምን ሞት ጓል 4 ዓመት ጓሉን ካብ መዝነት ምስልጣን ሃገራዊት ጋንታ እስጳኛ ተኣሊ ዝፀንሐ ሉዊስ ኤርኒከ ብሃንደበታዊ መገዲ ናብ ስርሑ ድሕሪ ምምላሱ፣ እቲ ተሓጋጋዚኡ ዝነበረ እሞ ብድሕሪኡ ነታ ሃገራዊት ጋንታ ከኣልያ ዝፀንሐ ሮቤርቶ ሞሬኖ ድማ ብኖክ ኣውት ካብታ ጋንታ ተኣሊሎ። ሃገራዊት ጋንታ እስጳኛ ድሕርቲ ንሩሜንያ 5 ባዶ ዝዳኸትሉ ፀወታ ፕረዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ እታ ሃገር ጃቪር ቶቢያስ ነቲ ኣብ ምስልጣን ዝፀንሐ ሞሬኖ ንኣኼባ ምፀውዖ ንጠበቁኡ ናብቲ ርክብ ምስ ሰደደዩ ኤርኒከ ናብ ስርሑ ይምለስ ከም ዘሎ ነጊርዎ። እዚ ውሳኔ ክቕፅል ስለ ዝኸበዶ ከዓ ኣብቲ ቅድሚ ሕጂ ዝሰርሓሉ ዝነበረ ተሓጋጋዚ ካብ ምዃን ካብቲ ሃገራዊት ጋንታ ክእለ መሪፆም። ጃቪር ቶቢያስ ንውሳኔ ፌደሬሽን ኩዕሶ እግሪ እስጳኛ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ ኤርኒከ ብስድራ ቤታዊ ፀገማት ክኸይድ ንከሎ ኣነፂረ ነይረ፣ ሽግሩ ኣብ ዝተፈትሐሉ ወዲኡ ክምለስ ይኽእል እዩ ኢልናዮ ነርና፣ እንሆ ድማ ሕጂ ቁሩብ ስለ ዝኾነ ተመሊሱና ኢሉ ሮቤርቶ ሞሬኖ። ድሕሪ ሉዊስ ኤርኒከ ንሃገራዊት ጋንታ እስጳኛ 6 ዓወት ምስ 2 ማዕረ ውፅኢት ኣመዝጊብላ ብዘተኣማምን መገዲ ድማ ናብ ዋንጫ ኤውሮጳ 2020 ክትሓልፍ ድሕሪ ምኽኣሉ ብውሕዱ ናብቲ ኣብ ክራማት ዝካየድ ውድድር መሪሕዋ ክኣቱ ትፅቢት ብዙሓት እዩ ነይሩ። በዚ ድማ ብውሳኔ ኣሰልጣን ፌደሬሽን ኩዕሶ እግሪ እስጳኛ ንካልኣይ ግዜ ክምሰጡ ተገዲዶም ኣሎ። ኣብ ዋንጫ ዓለም ሩስያ 2018 እዚ ፌደሬሽን ኣሰልጣኒ ጁልያን ለፕተጉ ምስ ሪያል ማድሪድ ስምምዕ ከቲምካ ክብል ዋንጫ ዓለም ክጅምር 24 ሰዓታት ምስ ተረፎ እስጳኛ ድማ ካብ መኽፈቲ ፀወት 48 ሰዓታት ጥራይ ርሒቕ ኣብ ዝነበረትሉ ካብ ስርሑ ብምእላዮም እቲ ሃገራዊት ጋንታ ብኣግኡ ካብ ዙር 16 ክትግለፍ ተረአያ። ኣብ ሓዘን ናይ ጓሉ ዝፀንሐ ኤርኒከ ሕጂ ናብ ስርሑ ምምላስ ድማ ነቲ ናይ 2018 ዝመሳሰል ጌጋ ከይከውን ዝፈርሁ ደገፍቲ ዝሃገራዊት ጋንታ ብዙሓት እዮም። ብፍላይ ከዓ ኣነጋግራ ካብ ስርሑ ምእላይ እዚ ንስጳኛ ፅቡቅ ከጓዕዛ ዝፀንሐ ሞሬኖ ብቕፅበት ድሕሪ ዓወቱ ምግባሩ ንብዙሓት ኣሕዚን እዩ። እዚ ኣሰልጣኒ ወላ እኳ ንኤርኒከ እንቋዕ ብድሓን ተመለስካ እንተበሎ ንተፃወቲ ሃገራዊት ጋንታ እስጳኛ ግን ናብ ዋንጫ ኤውሮጳ ሒዝዎም ክኸይድ ከም ዘይኮነ እናንብዐን እናንብዖምን ይነጊርዎም። ፌደሬሽን ኩዕሶ እግሪ እስጳኛ ኩሉ ግዜ ኣብ ምቕያር ኣሰልጠንቲ ዝኽተሉ ዘሎ መገዲ ጉጉይ ምዃኑ ንድሕሪ ተመሊስካ ብዙሕ ፍጻሜታት ክትረክብ ይከኣል እዩ። ኣብዚ ዝመፀና ዘሎ ቀዳሚ ሰንበት ዝዓበየ ግጥም ብምዃን ካብ ሕጂኡ ከዛርበና ዝጅምር መንእስያ ቸልሲን ናይ ምግባር ዓቕሞምን ናብታ ክብራ ንምዕቃብ ትቃለስ ዘላን ካብ መራሒት ሊቨርፑል ድማ ብ9 ነጥቢ ድሒራ ትርከብን ማንቸስተር ሲቲ ተጓዒዞም ዘካይዶ ፀወታ እዩ። ማንቸስተር ሲቲ ኣብ ዝሓለፈ ፀወታ ኣብ ሊቨርፑል 3-1 ተሳዒራ ምስ ወፀት ተፃወታ ብቐጥታ ናብ ሃገራዊ ፀወታት ስለ ዘምርሑ እቲ ኣዘራቢ ዛዕባ ክኸውን ዝነበሮ ዓወት ሊቨርፑል ብካልእ ዜናታት ተዋሒጡ ይቐኒ እዩ። ጓርዲዮላ ከምቲ ወትሩ ዝብሎ ተፃወቲ ካብ ሃገራዊ ፀወታት ክመፁ ከለዉ ዝነበረ ውህደት ብገለ ሸነኹ ኣጥፊኦም እዮም ናብ ዝቕፅል ፀወታ ዝኣትዉ። እዚ ግን ንክልቲ ከመጋጥምቲ ሓደ ክሳብ ዝኾነ ከም ዓብዪ መምኽነይታ ኣይቀርብን። ናይ ቸልሲ እውን ካብ ናይ ማንቸስተር ሲቲ ብዘይሰንፍ ቁፅሪ ናብ ሃገሮም ከይዶም ዝቕነዩ ተፃወታ እቶም ዝበዝሕዮም። ፍራንክ ላምፓርድ መንእስያ ተፃወቱ ኣበዮም ክብፅሕዎ ዝብል ሕቶ ገና ብሕጂ እውን መልሲ ዘይረኸበ ዘሎ እዩ። ኣብ መኽፈቲ ፀወታ ብማንቸስተር ዩናይትድ 4-0 ብሊቨርፑል ኣብ ሜድኦም 2-1 ብማንቸስተር ዩናይትድ ኣብ ካራባኦ ካብ ኣብ ሜድኦም 2-1 ዝተሰዕሩ ፀወታት ኣንጻር ዓበይቲ ጋንታት ገና ተመክሮ ዝሓቶም ነገር ከም ዘሎ ዘርኢ ኮይኑ እዚ ሕጂ ኣብ ኢትሓድ ዘካየዶ ፀወታውን ብተመሳሳሊ ምስ ዝኸውን ኣብ ቀጻሊ ንላምፓርድ ከቢድ ስራሕ ከም ዝፅበዮ ክርእየና እዩ። ላምፓርድ ካብቲ ንሓደ ዓመት ዝተፃወተሉ ስቴድየም ነጥቢ ሒዙ ምስ ዝወፅእ እሞ ኣብ ሰሌዳ ፕሪምየር ሊግ ድሕሪኡ ንዘላ ማንቸስተር ሲቲ ገጢሟ መሪሕነቱ ምስ ዘይምንጠል ቸልሲ ኣብ ቀጻሊ ሙሉእ ዘይጉዱል ሞራላ ሰኒቓ ካብ ዘላቶ ንላዕሊ ክትቅፅል ትፅበያ ጋንታ ክትከውን እያ። ብዝኾነ እቲ ካብ መሳርዕ ቸልሲ ተኣልዩ ኣብ ሪያል ማድሪድ ዝርከብ ኤዲን ሃዛርድ መንእስያ ቸልሲ ንሲቲ ኣብ ሜዳ ኣክረትዕዋ ዓቕሚ ከም ዘለዎም ናብ ዝሃቦ መግለፂ ክንመፅን ቸልሲ ትስዕር ዶ ንዝብል ሕቶ እወ ይመልሰይ መንእስያት እዮም ናይ ምግባር ዓቕሚ ኣለዎም። ዓሚ ኣብቲ ሜዳ 6 ባሮ ኢና ተሳዒርና። ኣባል ቸልሲ ኾንካ ክትዝክሮ ዘይትደሊ ስዕረት እዩ ነይሩ። ሕጂ ግን እዞም መንእስያት ኣብ ፅቡቕ ብቕዓት እዮም ዘለዉ። ወላ እኳ ከቢድ ፀወታ እንተኾነ ክብድህዎ ይኽእል እዮም ይብል እቲ ነዞም ብሉፃት ክብል ዝገልፆም መንእስያት ተፃወቲ ቦታ ገዲፉ ኣብ ሪያል ማድሪድ ከምቲ ዝድለ ዘየለ ኤዲን ሃዛርድ።
كمتز دل زيلا كابولكو كدم حجي أرسن فينجر هازارد صبق يلن قزيف الله كبل نزهبو مجلسي هازارد مرسي يبول اللوم أبي زحل فورحي كم مسبرتين أصل زلخو أبي مدريد يخون بلجوم صبق اللهو كوندشني كم تزبهالو يكونن صبق زلخو إلو إتي أب عسر تحرز أوتات مدريد حان تقول مصر بعتك أرم نقول غير زركب هازارد أرسن فينجر نهازارد أب بين سبورت كقل صن كله ولا قات ألي قت زي تخطات الكو إتي نسبي نسو كم زي لا رؤيهم كم تي أمر رقب بزهان زبهالو كبدة تدق اللو صبق هلو أي كأني بهالايوم كابتيك أندر استناوت إنا تصنيحنا كدام سعشو عطن فرق عن تشيلسي مانشستر سيتي تقو عزان التكايدو تصوتا أبكت على مدبنا زي تفلا ليت انتناثات إنها من اللوخن قو عزينا كسابتي تتصوتين قبل من متكلباتهم تمريسهم ملوك بملوك زينات هات كزر قحز جمرقن قلت أوف قمت تهابنا انتاي كيب لنا زخبركم تخطا تلتنا هاساس سميا وين دو ويس دموق سميا وينيوم نزي نايك أدام تصوتا زخص بلوم نكتع أبكم انتنا باخم نقد فاحتو يام بلو نزلنا صحفكم حصر زبلا زينات زن قدام صبوق صوتا كر يانا كاب حج وبهن قوتا نصبين سماياوين كلبات وسك بلوكم تشيلسي نبلع الواي بيت فردي تصوع سبورت تقريبا توزلا نايك باي كسي ربع عصر 11 وساني كو هبوي انت را تشيلسي كابتي نور حطرون تصاوت كام معداك قدام مقصعه تقلاقيلا مس ملو فنانايا نزي ناي قدام صوتا كتاتوم أزي يخون مبر اتو الساني ربع كي توهبه نخال قيزيون كساقا قريق اليوم تشيلسيقن ملو بملو نزي ترعان كم التعوتلو فرانك لامبارد دمه اول حتري قانتو كدل دل مخانو امينة قنزب سلي عتتصاوتي ام حس ايم هلاواي زنقرن نابتينا مانشستر سيتي زينا مس انمتس غوارديولا تصاوتن دحرتي اب ليفربول بماسا توقيرم زولصلو سعرت كلوبوم ني حموشتم 135 مليون باوند مخسب كمز غبرت توعم زينا سامي عميم ني تشيلسي قدموا مانشستر سيتي نزه كبرو وسنا زخونه مخسب كت غحطو مس بومان 10 عمتات زغبرت توعلك حغزان كلو بيب غوارديولا اب تاغانتا امسي وزل عوتن موساخ دغرتي عالم لخاونون ناتو تراكم زلو ينجر از مخسب زمت عمت مريسو كعبي تصبيتي غبرم كيسل تشوكم كاب زينات الزن كل التقانتات كو تساكم مانشستر يونايتد نو كريشاوي ماريو مانزوغوشي كاب جيفينتوس كتود دقالو كاب تبقس نو ويحز قبر زينا قوينو جيفينتوس قن نتقلب رونالدو نمملا نو بول بوغبا امشت امانزوغوش كتحوسو دلايكم زلو اتقريسون بوغبا بزدي حيرو بجيفينتوس قرب زلو تساويت درو نتي نو ويح قيزي بريال مادريدن ودها قرو زينا الدين زيدانن كدلي لطسان حرسيحو اعينتو نابتورين جيرو مهلاوين قرم بمسارات مع كنزينا توتو سبورت بوغبا بزاوع جيفينتوس تسليبو مهلاو نزا اب 178 صوتا 34 شوتا زغزما غانتا تمريسو كتصاوت امنا دلاي كم زلو تغلص بزيلو بتي بوغبا كابزا بترز نقفلا زلو مانشستر يونايتد ناي موصا ادليت كم زلو بترغاغامي زغهادو كوينو مرچو دا ناب ايطاليا دي ويس اسبانيا وعيلو حديروس كاب اولترا فورد مفناو كم زي ترفيو زتنتن كاب أميدا سريح وزل على اللو كاميدا وتصائز على البرازيل ونيمار نحدش كونترات بي اس جي من تساقو تغليصهم ازي كساب كل تشحن عسران كل التن أبزا فرنساوي كلب نخص أنه ب 119 مليون باوند تعدي قوم سمتسه زي توقع على نيمار كساب كل تشحن عسران حموشتن وعلو كنا وحتى حتيتيو ناتي قوز بها لزلهم كل هم من قلبونا بارسولنا مملا سكوان تلو بستفر عليهم خنياتات قن دلايو كامر كاب كعنك تصنيحيهم كاب زمت سكرامات قن مس استرفو كل التعمتا بكونتراتو بحقي بوسمان نابزدليا قانتا كخيل زعبت نزغي زيه كيبت حوك تقاقيو زي حسب تمثل بي اس جي انا ترد ايان زحطو اقريبات اللوم زخبركم تخطاطلتنا ابقى تسالي الرخبنا نحجز بلنا تحستو ابزي فتسيمنا لنا يقني لنا